انتي دا الشباب بتقولوا دحان عدي دحانينا اي ودوري سلامي زلا ودري ترينو زلخم قبر ملس غنا يقدن تارينا كلنا ايه ودحوتي و تايوه مالتي ولا حنتي ايكونن مالتي سكابا تتابلت اها جلس حب ان اللنديو كتحسوا خاجميركم حسد صبودي خينو ايه عنده ودي ودخش طلع كيف نقرا بعلك نقرا سنة عندي مباركك تحبوا لي جميركم عندها نعيش تشكعني كباكم ستمشتير لأيو أتا مساخم توعالكس مساتخم ديهم جيركمني نعم بزي نعم كويس كفل أتا هيزتا تيزي ودعوتي وبزعبا زي انتهي لي لنا جيرا كانيرا كوكو ميلون زار خصتي شانل بزعبا زسري لهم وجن انتهي جن أتا سؤال لا تبكي لي بخليك سدي لا تبكي لي تسمع تسغى انا ويلي ودغش تس حلف نعم تمرق هي عندها سلاز بدلنا تحرجخا كيني دقم سلام بولوني إذا تريئوا زنبوركم تراي زيكونه كالوت بزحات كم زلوا قنايتو الأخون سور علامان زلوهم ورولهم زلومسي إنا قهدوا يمزخدوا زلو كمي مالتهم مبزحتنا نزلنا يو هاجر كم مساقاقرينا نتوقمالو مبقر اتنخودو زلنا معراباوي عالم كمي بسيح زلو مفلات ايدلي أو تراي زيكونه ناباناهم كمتي صبحنقو كأند علامهم كأفلوتي انتاي علامة ودخش نحسو مسيح نمدلاوي بعبي يدقى نايحسوت مسقات نناي كورستوس أملاخنا مسلي أب سماي كم زرق جيركا دقيم ناي كورستوس مسقات أبكعيو أبز مدرزيوخم تنبرو إلكان تحسو مسيح مچو مقباريو بحدا لنا دو إذا أبيهر مسكولنا يهلو آمين حجي أب تيك توك يخون أب قال شورت فيديوهات قال ملأخت ترعيهم وملأخت ترعيهم قالوا خبلوا سميعكم دلهم نجزي إذي بكمبيوتر سريحهم فليتهم سابات كاب كريستوس نغرحقو زقبرو زلونا عالمنا سراحيو بعر حسوت يلكايو هو كله زرقهم ما يتؤمنوا ملأخ يكونون ترعيو نساتهم يمنت متهاتاو نجر كارينا زفتونو زلو تيقبرو له مالتي طبوق حتايو نازي نجر كم زنا قبرو ملأخت ترى منا بلو يلا ما مدنا أمودة ترى أنا كريستوس مسات كم زر يقبرو مالتي شعوخ كريستوس متي وابتعيو سلازم زامدريهم كتنبروا تتصبيو زنبركم كونتيو من قست سمايات زبال يلا نيلكا نحسو مسيح عالم مجئت نغتكون زقبر زلو تولو أخوئيو تاغزو زلخا كالز عابيقين 4 عبيت حطتات اللوم انتي زبلو بجاها مجمريا هايمانوت نمتفايو هايمانوتنا كتفولنا هو علامة هايمانوتن ياتاتن كاب عالم متفايو قداما يسرحوم أب عدم زلو معرباوين زابيهر يلن كبزولو غيرو ماميوم بإمنات بهايمانوت تسفا خمزو قرصو غيرو ماميوم ولا بزي هاقرات أفريقيا بزوحات كريستيان زبهالو بأقلقلتهم بهايمانوتهم تسفا يقرصو اللو كمي مالتيو مبار نستوعد كما يمثلوكم قداماي
ሃይማኖትን ሃይማኖተኛታትን ካብ ገጽ ምድሪ ምጥፋእዩ ከመይ እዚ ነገር ሃይማኖት ከመይ ገረና ከጥፍኦ ዝኽእሉ ኣብዚ ዘመን ናይ ዝሓድሽ ወለዶ ምንቅስቓስ ዝበሃል ኣሎ ናበይ ክንቀዳቅሶ እንታይ ኢኻ ዕላምኡ ቀንዲ ዕላምኡ ዳ ሃይማኖትን ኣብ ሃይማኖት ዘለዉ ምጥፋእ ባህዳ ኣፊቱ ከጥፍኡና ክንፈርህ ኣይኮነን ዘለና ግን እንተዳ ክንጥንቀቕ እዩ ዝግባአና ሎሚ ብፍላይ ንሕና ሓበሻ ንበሃል ኣብ ዞባና ኩናት ወረ ኩናት ዕግርግር ከም ዝግበር ንምንታይ ተደልዩ እዚ ተንኮሎምን ግብሮምን ዕላምኦምን ስርሖምን ክንርድኦን ክንፈልጦን ይግባአና እንታይ ስለ ዝደለዩ እዮም ከምኡ ዝገብሩ ዘለዉ ኣባናስከ ሃይማኖትን እምነትን ከጥፍኡ ስለዘደለዩ ሰላም በሉኒ ቀዳማይ ንኣእምሮ ደቂ ሰባት ምቁፅጻር እዩ ብምንታይ ብቴሌቪዥን ብቴሌፎን ብኮምፒውተራይዝ ዝመስል መሳርሒ ኣእምሮ ደቂ ሰባት ምቁፅጻር ማሆጂዚ ታብለትና ቴሌፎንና ቲቪና ላፕቶፕሲ ጥቕሚ የብሉ ማለት እዩ ወኩሉ ጥቕሚ የብሉ ኖ ከምኡ ማለት ኣይኮነን ጠቕላላ ጥቕሚ የብሉ እውን ኣይኮነን መልእኽተይ ጥቕምታት ዳ ኣለዎ እምበር እኳ ደኣ መሊኡ ግን ኩሉ ኣተኩረና ኣብኡ ከም ዝኸውን ይገብሩ እሞ ንዓና ብኡ ቆፃፀሩና ንዓኹም ከዓ ከምኡ ኣሃ ብመጠኑ ክኸውን ኣለዎ ማለትካ እዩ ልክዕ ከምቲ ብፕሮግራም ንዓና ክዕንዉ እኹል ምድላዋቶም ገይሮም ዝመፁና ዘለዉ ንሕና ከዓ እኹል ጥንቃቐ ክንገብር ይግባእ እዚኣ ናይ ሞባይል ዝበልካያስ ወ ናይ ማማ ኪድ ደገ ተጫወት ካብ ትብለኒ እንካ ሞባይል ድኾነ ረ ክትብለኒ ሕሻኒ ኪድ ሓሽ ዋላ ኣነ ማማ ኪድ ተጫወትካ ትብለኒ ታብለት ክትበኒ ይመርጥ ሕጂ ዶ ክሕሱ ኮይነ ኣነ ጥራይ ዘይኮንኩ ብዙሓት መዛነዪ እውን ኣለዉ ምስ ብፆትና ቁም ነገር እናዕለልና ስቕ ኢልና ሞባይልና ንጥውቕ ገሊና ጌም ንፃወት ገሊና ቁማር ገሊና ዋ እተወደቕሺ ሶም ዓበይትኸ ትጋግድ ኢኹም ንሕና ንኸፍእ ኣብኣ በፂሕካስ ወረ ዘኽፍኣልና እናፈለጥና ኢና ንፅይቕ ንስኹም ስወደይ ሰኣና ፍልጦ እኮ ናትናስ እንታይ ይበሃል ዓበይቲ ዋ ከምኡ ዘይግበር ዳፈለጥካ ዳ ይጥየቕ ድዩ ልክዕ ከምኡ ይግበርን እዩ ኩሉ ካብ ሎሚ ብፕሮግራም ክኽየድ ኣለዎ ከምቲ ብመደብን ፕሮግራምን እቲ ክፉእ ተልእኾኦም ዝፍንውልና ዘለዉ ንሕና ድማ ከምኡ ክነለልዮን ክንጥንቀቐሎን ግቡእና ይሓቁኹም እወ ዛና ሞባይል ከነዕርያ ኢና ሓቅኻ ንምንታይ እዩ ኣብኡ ክነተኩር ዝደልዩ እንተኢልና እኮ ሜንታልናትና ኣተሓሳስባና ንምቁፅጻር እዩ ስለዚ በጃኹም ብዝተኻእለኩም ካብዛ ስልኪ ክትርሕቁ ኣለኩም ኩሉ ወላዲ ከዓ ነዚ ፈሊጡ ክሕግዝ ክኽእል ኣለዎ እንካ ሞባይል ምባል ከተርፍ ክኽእል ኣለዎ እምበርከ እንካ ተፃወት ኢልካስ ሞባይል ቆልዓ በኺ ኢልካስ እንታይ ትቦ ሞባይል ጋሻ መፂኹ ተፃወት እንካ ኢልካስ ሞባይል ቲቪ ተወሊዑ እናሃለወስ ኩሉኻ ሞባይል እዚ ሕጂ ጽቡቕ ኖ ኣይጽቡቕን ክነጸብቕን ክንጥንቀቕን ግን ግዴታ ኣለና እወ ግድን ካልእ ከዓ እንታይ ይገብሩ መስለካ ኣብ ሃይማኖት ንዘለዉ ንሓድሕዶም ከም ዝጸልኡ ይገብሩ ድሓር ንምእመናን ንመራሕቶም ከም ዝጸልኡ ምግባር መደብናቶም እዩ ብኸመይ የጸልዎም ኣይትሰምዕዎን ዲኹም ዘንገለገለ ኣንስቲ ኣንቲ ዘማቕሽሽትስ ከምዚኦም ዝገብሩ ኢሎሞም ከምዚ ከኣባ ደግሙ ገለ ክብላ ዋይ ኣፍቲ ዳ ጎረቤትናስ ሓንቲ ሰበይቲ ድሓን ንጉደፍዑንዱ ዋላ ንሕና ከምኡ ንብልኒና ክላእ በዓል እዚኦም ከዓ እናበልና ዓዘራ ዝኾነ ቃላት ንፉኒና ግን ንምንታይ ተደልዩ ንምንታይ ሓጢኣቶም ነውፅእ ኣለና ኣይተረዳእናን እምበር ሰይጣን የመቻችኡ ዘሎ መንገዱ ትማሊ ወለድና ኣብ ልዕሊ ካህናት ኢዶም ኣወጣዊጦም ኣይፈልጡን እዮም ሎሚ ኣዝዩ ቆሊል ነገር ኮይኑሎ ንምንታይ እዚስ ክትቀቀሉ ኣለና ክንጥንቀቐሉ ኣለና ወ ካልእ ንቤተ ክርስቲያን ምኻድ ከም ዝጸልኡ ምግባር ኣብዚኸ እንታይ ይገብሩ ማለት እዩ ምክንያት ትፈጥር እንታይ ዝብል ምክንያት ኣብኡነ ንሕድዶም እንዲዮም ዝበኣሱ ከምዚ እንዲዮም ዝበሃሉ ስለዚ ኣነ እንታይ ገደሰኒ ዝኸይድ ትብል
ብፍላይ ኣብ ምዕራብ ዘሎ ሰብ ዳርጋ ኩሉ ከምዚ ዓይነት መንፈስ ዓሲልዎ እዩ እዚ ዳምቦ ጻውትላ ዝደብ ዘለው በቃ ሽዑ ቤተ ክርስቲያን ምኻድ ትጎድፎ ምስ ካህናት ምርኻብ ተቋርጽ ኣብ ምንባብ የለናን የዳኽመና ኣብ መወዳእታ ካብ ሃይማኖት ተውፃና ንምፍራሕ ግን ኣይኮነን ንምንጥቃቕ እዩ ካልእ እቶም ኣብ ሃይማኖት ዘለው ከዓ ናብ እንስሳዊ ጠባይ ከም ዝኸዱ ይኾኑ ምዕራባውያን ሕጂ ኩሉ ነገሮም እንስሳ እናኾነ ይኸይድ ኣሎ ክሳብ ምስ እንስሳ ይጻመዱ ኣለው ከመይ እዚ በቃ እንስሳዊ ትገብሮ ነቲ ሰብ ብኸመይ እንስሳ ይኸውን ሰብ እኮ ብባህሪኡ እንስሳውን መልኣኻውን ጠባይ እዩ ዘለዎ ከመይ እስኪ ኣነ ጥሮ እዚ ክልቲኡስ ምሳና ኣሎ እወ ናብ ሰናይ ነገር ናብ ጽድቂ ክንከይድ ከለና መልኣኻዊ ጠባይና ዓቢ ኃጢአት ክንገብር ከለና ከዓ እንስሳዊ ጠባይ ንሕዝ ማለት እዩ ተረዲኤካ እዚ ኩሉ ብምንታይ ይሰርሕዎ ብቴሌቭዥን ብስማርትፎን ብኮምፒውተር ተባረኹ ከነስተውዕል ይግባእ እዚ ብካርቶን ዝስራሕ ንስኹም ትርእይዎ ክንምርምሮ ኣለና ከምቲ ዓንቶይ ትርእይዎ ዝነበርኩም ኮኮሜሎን ፍሉይ ብዛዕባኡ ዝገልጽ ኣብ ዩቲዩብ ኣሎምሽ ትርእይዎ ነይርኩም እንዲኹም ድሕሪ ሕጂ ግን ኣይንሪእናን ኢና ንሳ እኮ እዛ ሎቕማፅ ቻነል ኤልጂቢትን ሆሞሴክስን ግብረ ሰዶምን ትምህር ብስውር ብታሕቲ ታሕቲ እቲ እስክስክጽናሕ እቲ ንህፃን ትርእይዎ ነይርኩም እንዲኹም ምሽ ንግራጁዌሽን ክኸይድ ከሎ እንታይ ይባሃሉ ነይሮም እስከ ነገሩኒ መጀመርያ ክልተ ቆልዑ ጻዕዳን ጸሊምን ነይሮም ክልቲኦም ከዓ ኣወዳት እዮም ሽዑቲ ሓደ ንግራጁዌሽን እንታይ ክኸደን ኢልዎ ናይ ጓል ክትክደን ትኽእል ነወዲ ክትክደን ትኽእል ይብሎ ኣቦኡ ነቲ ወዲ እኳ እዩ ተደሊኻ ናይ ጓል ተደሊኻ ናይ ወዲ ክትክደን ትኽእል እኳ ኢልዎ ወዲ ናይ ጓል ክዳን ይኽደን ድዩ ኣይክደንን እዩ እንተ ተኸዲኑ እንታይ ንብሎ ኪድ ጓልጓሎ ንብሎ ጓልጓሎ እወ ንብሎ ጓል ናይ ወዲ እንተ ተኸዲና እንታይ ንብላ ወዲ ወዶ ንብሎ ኮነ ወዲ ወዶ ኢና ንብላ ቆጽሉ ሽዑኸ እንታይ ኢልዎ ኣላ ናይ ጓል ተኸዲኑ ይኸይድ ናይ ጓል ክደን ኣይክደን እዩ ኣብ መወዳእታ እንታይ ይብሎ እዚ ደስ እንተልካስ ከብዚ ኢልካ ክትነብር ትኽእል ኢኻ ነቲ ወድስ እንታይ ይብሎ ኣሎ ጓል ኮንካ ክትነብር ደስ እንተይልካስ ጓል ኮንካ ክትነብር ትኽእል ኢኻ እዚ ሕጂ እንታይ ይገብሩ ኣለዉ ማለት እዩ ስውር ሽርሖም ብታሕቲ ታሕቲ ከምዚ እናገበሩ ከላምድኹምን ክብርዝኹምን ይዕላምኦም እዚ ግን እንታይና ንብል ዘለና ክንፈርሕ ዘይኮነስ ክንጥንቀቕ ኣለና ንስኹም ከዓ ልዕሌና ኣብ ቋንቋ ንጡፋት ኢኹም ዘዝተባሃለ ኣይትእመንዎ ኩሉ ክንጥንቀቐሉ ኣለና ሓቂ ድዩ ከምዚ ዝበሃል ዘሎ ኢልካ ንወለድኻ ምሕታት ኣገዳሲ እዩ ንቐጽል ወይ ኮኮሜሎን እስኪ ንቐጽልዎ ካልኣይ ከዓ መንነት ንምጥፋእ ይዕላምኦም ብኸመይ መንነትና ከም ጥፍእ ገብሩ ማለት እዩ እስኪ ንርአ ኣብ ዓለም ብፍላይ ሃይማኖት ኣብ ዘለወን ሃገራት ንዝነብሩ ካብአን ዝወፁ ህዝብታት ቀዳመይቲ ዝገብርዋ እንታይ እያ መንነቶም ከም ዝጸልኡ ምግባር የስ እዚ ህዝቢ እዚ መንነቱ ንኽጸልእ ብዙሕ ይስርሓሉ ኣሎ ብድሕሪት ብዙሕ ነገር ኣሎ ናይዚ ኩሉ ኣጀንዳ ቀረፅቲ ከዓ ንሶም እዮም እንታይ ኣለኹም ዲኹም ወለላ እግዚኣብሔር ምስ ኩልና ይሃሉ ኣሜን ካልእ ክብርታት ሕብረተሰቡ ከምዘይ ሕዝ ትገብሩ ነዞም ንኣሽቱ እናተኸሰርኩም ክትከዱ እኳ እዩ ዝስራሕ ዘሎ ኣብ ዕስራታት ዘለዉ እንዶ ንረእዮም ናበይ ዝኸይድ ዘሎ ፀጉሪ ስታይሉ ኣከዳድንኡ ኣብ እዝኑ ዘቐምጦ ሰቑሪን ኩሉ ስታይል ናይ መን እዩ ክብርታት ናይ ሕብረተሰብና ከምዚ ድዩ ነይሩ ምዕባለ ማለትከ ብትኽክል እዚ ድዩ ፀጉርኻ ምጥቕላል ኣእዛንካ ምስቋር ኣከዳድናኻ ወጀብጀብ ምባል እዚ ድዩ ምዕባለ ኣይኮነን ስለዚ እዚ ዕላምኦም ክብርታት ሕብረተሰቡ ዘይሕዝ ወለዶ ምፍጣር ታርጌቶም እዩ ነስተውዕል ብዙሕ እንጀምዳ ዘስካዕና ዘለው የስ ካልእ ከዓ ንቐፅል ሰናይ ዝኾነ ተግባራት ንኸይፍጽሙ ይስራሕ ኣለዎ ሞ እዚኦም ዳ ጸላኢ ሰናዮም ብርግጽ ጸላእት ሰናያት እወ ካልእ ከዓ እንታይ ገብሩ ኣለዎ መስለካ ናትና ጸሊእናስ ናይ እንዳማትና ከም ንናፍቕ ገብሩና ከምዚ ኣድያ ገዲፋስ ሓትና ትናፍቕ ማለት ድዩ ልክዕ ከምኡ ሓዝዎ ካልእ ከዓ ቤተሰባዊ ምትእስሳር ይበትክዎ ከመይ ገይሮም
رأي وندو ود حوبو ود حاتنو ودكو ودمو دقلت أحوات قلز بالو متأسسارات إنها ترحوكو أمزمو تزلو تمالا بعدو خلو زنبرا ود حوبو دي ودمو لومي سلكي أي تداولني خا زحج سدد زمصو قلخي مسلنا كونيلهم نخم يوم زعيز اللون وزبهم أتفي أمهم يوم وانا ناتهم ديو كم زقبرو يس جزع عتيخا هيوت نناي ولقخا ايو حميمكا زرد اكايلن يبلوخا منكم جيروا نساتهم لكع نتهزبو صيوم يوم نعيط رايت عمني خطبل نعيط عمن تازيتعم إلا حلنا جيركا نحاوخا وين حافتخا قرب حلنا انتليكا اخمان نسو نعوم تقبرنبر زعابا أبومن أديومن زيج النقو ولدو كويوم أم عرب فريم زلو أبومن أديومن أي يخبرني أبومن أديومن كخبرو حدا حق خنقركم لو من معربا عندك أنستيو انت يكويننين مهتنن زقمت ألا زلوها انت مالتي ولاد مولاد انت يكوينن يقول فوق اللوا ولاد مولاد يقدف ديو مرعان حدار نمنتاي ترفالو أطرفون مديم نمنتاي أبكندي دك أسب معباي أخلابن دمامن معباي مريت معرباويان كم قبرن تلودا حمي مومي وزنا نقرت عنا هنن لك عوه إذا حمامي حقوهم أولو ما يلكينا انبر اتوم زعبي سأنات اتوم زعبي ولدهم زشكومو زصورو يكونون انتاي قدسن زبل ولدو يو عبي دخيمة سلي واقع خفيلة وسيدو زقحفن انتخوين انتاي قدسني نمنتاي زولد كبلو جميرهم بيت سباو متأسسار باتي خوم يوم بكا تباتي خوم بكا بتخ دحار مصدق خيوتكوها زغا بمنتاي يدمعلو ناي ولود أأمرو بمقوط سار إذا حجين كمان مالتو اتقلعه نممهرو كلنا يجوزو خمس نجرا بمقبر نجوه حلاي تمثيلا كما يحديرو درار انتاي بليعو مسبيته سوز نبرة على المحتات شعونه تقلعه نمقرب كأ أبوخا تقايقو كان يرودي أديخا صريفاتك وي هاريماتك كان يرادي النابلت نتقلعه حتو وككفو يقبروم ربعك أنت يقبرونا رئيسنا ترايكم نفتو كريستنا خا بنصارو سلا خالق منباري أنا سلحوي سلحفتي زينب برنت دا أخوينا كريستيانا يكون كريستوس أملاخنا سلتزفقرو أدام سلتهم زفقرنا دك واقع خفيلو إزي كريستنا حج كريستنا انتايو سلا خالق منبار لكع سلا خالق منباري مودة تخا مسرح كم نسأل يقبرونا إذا خا الزلنا مخنيات ندام مخاننا كاب سرح نهدم حكايات نخون سوشيال ميديا دك أسنت راي زعبلولو هيوت ممرح إذا خا قداماي نطبومي اسم الزنقعك ناب زين وصو والفي أتونا كمي ناي مست والفي ناي شجارة والفي ناي زموت والفي كلهم والفتات بمنتاي ديم زجمرو بمزنقع سلام بولوني الناس زناقع يوم زنقعنا زلو بكل يوم تميدهم لا ورمعت طلب قصالخنا علللينا كل شيء تباهله سمع كاينو عنده ودعوتي نغي حلو لخو قري حلو حقوي ودغشي حجش وانويو عيلو مع كوركا حلو يدقرو حجون دقيمة قبلكم سمعوني مفرح زي كونه متنقاق يزدلي طبوغ يرنا كنتن تنوينا بكتالي حج نخيد نقزا كيما سي مدري بمستوعال كنبرازا مدري فغاد يخون نلعو الفتعري وفغاد يخون نلعو الفتعري
ሰላም